بابا سائين ڪجهه هنڌن تي سوڍل وارن جو ڏس پيو. اسان سان هو نه مليا ۽ نه وري اسان انهن تي ڪو زور ڏنو ته اسان سان ملو. ٺيڪ آهي حيدر. ڇوڪرن جي مسئلي کي حل ڪيون ٿا. تون ائين ڪر جو پهريان غلام ۽ وزير وارن کي تيت گهراء. جي بابا سائين. پر بابا سائين ڳالهه ڇا آهي؟ اهو صوبيدار احسان منهنجو قد ماپڻ ٿو چاهي. بابا سائين پوء ماپ اسان ئي ڏئي ٿا اچونس. نه حيدر، اهو صوبيدار ان قابل ناهي جو ان لاء توهان جي گروپ کي موڪليان. ان لاء ته غلام ۽ وزير وارن جو گروپ ئي ڪافي آهي. بابا سائين انهن ڇورن کي سچ پچ ڳالهائي آيو آ. انهن جو پيء ته هاڻي دانهن کڻي ايندو، ٻيو مڙئي خير آ. جي اهو هيڏي دانهن کڻي آيو ته ٻه ٽي ٻوٿ يا پادر مان به هڻي ڇڏيندومانس. ها باقي جي منصور خان ڏي دانهن کڻي ويو ته پوء وري ان ڳالهه سان منهن ڪير ڏيندو؟ بابا سائين منصور خانڻ جي ڪري ڪمدار مت نه وجهندو. بابا سائين هي اسان جي ڳوٺ جو مسئلو آ ان ۾ منصور خان جو اسان جي مسئلن ۾ ڇا وڃي؟ اسان پاڻ ۾ وڙهنداسين به ٽهنداسين به. بابا اهو منصور خان وري هروڀرو پاڻ کي معتبر ٿو سمجهي. ڳوٺ ۽ شهر ۾ ڪو فرق ئي نٿو رکي. وڏو پاڻ کي مسيحا ٿو سمجهي. مير سائين ڪيئي اهڙا آيا ڪيئي ويا انهن بدلاء آندو جو هي بدلاء آڻيندو ٻيو مڙئي خير آ. ابو اها ئي ته ڳالهه هن بيوقوف کي سمجهه ۾ نٿي اچي نه. جھر جھنگ وتي ٿو چوندو مان تبديلي آڻيندس. هاڻي هي سائين تبديلي آڻيندو. پوء بابا سائين ان جو الائو آهي گهڻو وقت هتي جي ڪونه سگهندو. ها اهو هن جيڪو خطرناڪ کيل شروع ڪيو آهي. ان جو انجام ئي ڏاڍو ڀيانڪ نڪرندس. جنهن قوم جي حقن جا هي نعرا پيو هڻي، ڏسجان هڪ ڏينهن اها ئي ساڳي قوم هن کي کڏ ۾ اڇلي پوئتي هٽي ويندي. اها ڳالهه هن کي پوء سمجهه ۾ ايندي ته اهي ئي صحيح هن، جيڪي هن قوم جا حق لتاڙين ٿا، جيڪي هنن کي ڦرين ٿا، جيڪي هن جي عزتن سان ٿا کيڏن. هن کي پوء خبر پوندي ته هيء قوم چڱائيء جي قابل آهي ئي نه. سچ ٿا چئو مير سائين، منصور خان وڏو بيوقوف آ. جيڪڏهن عقل استعمال ڪري ها نه. ڪروڙ جا ارب ٺاهي ها، ارب. الله جنهن کي عقل ڏئي. حڪم بابا. صوبيدار منهنجو قد ۽ وزن ڏانهن وڌ چوي. رات ڪجهه ڇوڪرا وٺي وڃي. انهي صوبيدار کي ماپ طور ته ڏئي ڇو؟ جي بابا. خيال رهي ته هو قانون جو ماڻهو آهي. ان کي صرف پنهنجو وزن ٻڌائجان، باقي پنهنجي حد کان نڪرڻ جي ڪا به ضرورت ناهي. ائين ئي ڪنداسين بابا سائين. ٻيو ڪوئي حڪم اسان لاء بابا؟ ڇا ٿا سمجهو ته اسان هن قوم کي بيدار ڪرڻ ۾ ڪامياب وينداسين؟ جا هن قوم کي ظلم سهڻ جي عادت ٿي چڪي آهي. بابا جنهن سان به ملون ٿا ائين لڳي ٿو ته هر ماڻهو هن نظام مان بيزار آهي. پوء خاموش ڇو آهن؟ بابا سائين هو سمجهن ٿا ته ڪجهه به ڪونه ٿيندو، اجايو پنهنجو نقصان ڪري ويهي رهنداسون. آزادي رت گهرندي آهي ۽ هاڻي جيسيتائين اسان جو رت نه وهندو يا اسان مان ڪير قرباني نه ڏيندو ته اسان هن سسٽم مان نڪري ڪونه سگهنداسين. انهن جي خوف کي ختم ڪرڻو ئي پوندو ۽ سڀن کي متحد ڪري هڪ مٺ ڪرڻو پوندو. قوم هاڻي مايوس ٿي چڪي آهي پر اسان کي مايوس ناهي ٿيڻو ۽ توهان کي به هڪ جاء تي ناهي بيهڻو. ڳوٺ ڳوٺ، شهر شهر وڃي. ڏسو، جيڪڏهن ڪو اڳتي وڌڻ چاهي ۽ هن قوم جي حقن لاء وڙهڻ چاهي ۽ ان کي ان تحريڪ جو حصو بڻايو. جيڪڏهن اهو ڪم ظاهر ٿيو نه ته پوء اسان مان ڪير به زنده ڪونه بچندو. سڀ جا سڀ ماريا وينداسين. ڇو جو اسان اڃا ان طاقت ۾ نه آهيون جو پنهنجو پاڻ کي ظاهر ڪريون. جڏهن سمجهنداسين. ته اسان پوري طاقت ۾ اچي ويا آهيون ته پوء اسان پرامن جلسن سان ان ڪم جي شروعات ڪنداسين. هاڻي اسان هتي خونريزي نه ٿا چاهيون ڇو جو پهريان ئي قوم جو گهڻو رت وهي چڪو آهي. هاڻي وڌيڪ نه، بس وڃو ۽ وڃي پنهنجو ڪم ڪيو. ٺيڪ آهي بابا سائين. سوٽ، پوء ڇا صلاح اٿئي؟ علي مراد وارن کي ڏارو ٿا ڏيون. سڀ قيمتي سامان ٻوهاري ٿا اچون. سوٽ، انهن سوچي سمجهي گهر خالي ڪيو هوندو ۽ ٿي سگهي ٿو ته قيمتي سامان پاڻ سان گڏ کڻي ويا هجن. باقي رهيل سامان ساڙي خاڪ ڪري ڇڏينداسين، جيئن خبر پوين ته جي ڪڪر وسائي قهر، درياء ته ڇا سڪي وڃي پهر. جيڪڏهن پروگرام پڪو آهي ته مان ادا وارن کي وڃي ٻڌائي ٿو اچان ته اڄ چوڪي تون ۽ مان ڏينداسين. تون وڃي سوٽ کي مطمئن ڪري آ، نه ته اڌ رات جو وتندو اسان کي ڳوليندو. ادا اڄ رات جو مان ۽ سوٽ پارو ڏيون. صرف گوڙ تي پارو ڏجو. گوڙ ڇڏي ڪري ڪا ٻي شرارت نه ڪجو. ادا هي ڪونه وڻندئي. اسان کي ٽنگن ۾ ايترو ساهه ئي ڪونهي جو رات جو وتون ٻئي هنڌ ڌڪا کائيندا. اڌ رات جو اچي ڪري مون کي نه اٿاريجو. مان ڪونه چانهه ڪري ڏينديمانو. ڀاڄائي چانهه جي ضرورت پئي ته اتان اڳتي ٺاهي وٺنداسين. اتي هر شيء پئي آ. ايڏو خاص خطرو ناهي. پيرل ۽ سوڍل ٻاهر آهن. ٿي سگهي ٿو ته ڪجهه ڪرين. انهي ڪري توهان کي محتاط رهڻو پوندو. ان ڳالهه کان توهان بي خوف ٿيو. ڪجهه به نه ٿيندو. مون کي اها ڳالهه سمجهه ۾ ئي ڪونه ٿي اچي ته تون هن شيطان ماڻهوء جي دوکي ۾ ڪيئن اچي ويو هئين. توکي اها خبر ناهي ته ڇاپي وقت اسان جي مٿان ڇا گذريو آ. دهشتگردي ڪيس ۾ چالان ڪنداسون. هتان جا سڀ کان وڏا دهشتگرد توهان آهيو صوبيدار. بڪواس بند ڪر صوبيدار. اوترو ظلم ڪر جيترو سڀاڻي برداشت ڪري سگهين. سوٽ مير شاهنواز خان قسم کنيو ٿو وڃي ته ڇاپو هن ناهي هڻايو. سوٽ تون شيطان جي ڳالهين ۾ اچي ويو آهين. مان چوانء ٿو ته پنهنجون اکيون کول. مان بابا ۽ چاچا کي ڇڏائڻ ٿو چاهيان. توهان جي مٿان به پوليس جو زور ٽوڙڻ چاهيان ٿو. مان نٿو چاهيان ته مان رهزن وارن سان جهيڙو واريان. انهيء ڪري فيصلو ڪرڻ چاهيان ٿو. مان چوانء ٿو غلط ٿو ڪرين. مون کي اها ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي ته تون هن خاندان جو وڏڙو ڪڏهن کان وٺي ٿيو آهين؟ سوٽ ڳالهه وڏڙي ٿيڻ جي ناهي پر مان هن خاندان کي مسئلن مان ڪڍڻ ٿو چاهيان. تون مسئلن مان اسان کي ڪڍڻ ڪونه ٿو چاهين. اڃا وڌيڪ اسان کي مسئلن ۾ ڌڪڻ ٿو چاهين. سوڙ جي ڪري رهزن ئي اسان جي وچ ۾ ڳالهيون ٿي ٿيون وڃن ۽ فيصلو نبري ٿو وڃي ۽ هو ڪيس تان به هٿ کڻي ٿا وڃن ته پوء ٻڌايو ان ۾ ڪنهن جو فائدو آهي؟ ٻڌاء سوڙ ان ۾ اسان جي ڀلائي آهي يا مان خاندان کي نقصان پيو پهچايان؟ هي اسان کي پنهنجو خاندان سمجهن پيا ۽ ان برابري اسان کي پيار ڏين پيا. ان ڪري تون اسان جي لاء پريشان نه ٿي. ادا، امان سانئڻ مون کي ڌيء جيان سمجهي ٿي ۽ ادا منصور مون کي ڀيڻ پيو چوي. هتي اسان محفوظ آهيون، جيسيتائين ادا وڏو ٻاهر نٿو اچي، هي اسان جي حفاظت ڪندا. سوڍل کي تون ڪاڏي روانو ڪري هتي پهتو آهين؟ چاچي، سوڍل مير شاهنواز خان جي طرف ويل آهي. جڏهن ته اسان جو اصل دشمن اهو ئي آهي. سوڍل کي اها ڳالهه سمجهه ۾ نه آئي. چاچي، مون سوڍل کي سمجهائڻ جي وڏي ڪوشش ڪئي. تون ڇا ٿي سمجهين چاچي؟ ته سوڍل منهنجي ڳالهه ٻڌڻ وارو آهي؟ ادا، توکي هاڻ هتي رهڻو پوندو ۽ ٻاهر وڃڻ جي بيوقوفي نه ڪجانء. هتان ٻاهر سوڍل کي وٺڻ لاء ويندس. اگر اهو هتي اچي، پوء ان کي توهان سمجهائجو. سوڍل صرف پنهنجي هلائيندو آهي. هو ٻئي ڪنهن جي نه ٻڌندو. جيڪڏهن هو ڪنهن جي ٻڌڻ نٿو چاهي نه ته هو نقصان ۾ ويندو. مراد بيوقوف نه هو جو توهان کي هتي ڇڏي ويو. جيڪڏهن مراد رئيس کي پنهنجو سڄڻ سمجهي ها، اهو اسان کي گهر مان نڪرڻ جي ضرورت ئي ڪانه پئي ها. صبح جو تون وڃي سوڍل کي سامهون وٺي اچجانء، ان کي مان پاڻ ئي سمجهائيندس. سوڍ جيڪڏهن مير شاهنواز خان رهزن وارن سان ڳالهيون ڪرائي ٿو ته مان ڪندس ۽ جيڪو مان اتي قبول ڪري ايندس نه اهو اسان سڀني کي مڃڻو پوندو. سوا توکي ۽ دولاب جي تنهنجي پلئه ۾ ڪجهه به ڪونه پوندو. انهن ٺڳن کي مان ٿو سڃاڻيان. اهي تنهنجي وٺ ۾ ڪڏهن به ڪونه ايندا. سوڍ مان وار نه آهيان ۽ ناهي وري ايڏو ڪو بيوقوف آهيان جو انهن جي فريب ۾ اچي ويندس. انهيء ڪري سوڍ توهان کي منهنجي مٿان ڀروسو ڪرڻو ئي پوندو. ڪرڻو پوندو. ادا هن جي مٿان مير شاهنواز ڪهڙو جادو ڪيو آهي؟ اهو ڪميڻو انسان اسان سوٽن جي وچ ۾ نفرت پيدا ڪرڻ جي ڪوشش ٿو ڪري، پر مان ان ڪميڻي جي خواهش ڪڏهن به پوري ٿيڻ ڪونه ڏيندس. پورو گهر خالي آهي سوٽ. لڳي ٿو ته اسان جي خوف کان ڀڄي ويا آهن. گهر ۾ انهن ڪو به قيمتي سامان ناهي ڇڏيو، جيڪو پاڻ سان گڏ کنيون وڃون. پوء هتي اسان اجايا بيٺا آهيون سوٽ. اسان کي هلڻ کپي. واپس ته هلنداسين، پر ثبوت هتي ڇڏيون هلنداسين. انهن کي ڪيئن خبر پوندي ته اسان هنن جي اڱڻ تي پنهنجا پير ڇپيون ٿا وڃون. پوء ڏيون ٿا پوري گهر کي باهه. پوري گهر کي ساڙڻ، اهو به دشمن سان ظلم هوندو، ناانصافي هوندي. ان ڪري دشمن جي هڪ رني به ساڙڻ، انهن جي سينن ۾ باهيون مچي وينديون. تون هن گهر جو حليو مٽاء. مان، مان هنن جي اڱڻ تي پنهنجا پير پڪا ڪيان ته جيئن خبر پوين ته جي ڪڪر وسائي ڪار، درياء ته ڇا پر سڪي وڃي بحر. اچو اچ هليا. ڏيال سوٽ سان ڳالهائي. جي رئيس. ته صوبيدار صاحب کان اهو پڇو ته بابا ۽ چاچا وارا ڪٿي آهن؟ ان جي لاء تون پريشان نه ٿي. انهن کي ڪوارٽر گهاٽ ڪيو آهي. صبح جو توهان وٽ پهچي ويندا. هن وقت ڇو نه؟ هينئر آرام ۾ آهن. رات گذري ويندي. تون پريشان نه ٿي. ڏسو بابا، جڏهن انهن کي آزاد ڪرائڻ جو ذمو مون کنيو آهي ته پوء توهان کي پريشان نه ٿيڻ گهرجي سوڍل. رئيس مان پريشان ان ڪري آهيان جو هو پوڙهو پيء آهي. تڪليف ۾ هڪ رات به برداشت ڪري نه سگهندو. ان کي ڪا به تڪليف نه ڏينداسين. اهو منهنجو اوهان سان واعدو آهي. بابا هاڻي توهان بي فڪر ٿي هليا وڃو. هو انشاء الله تعاليٰ صبح پهچي ويندا. ٺيڪ آهي. ماجد ڇورن کي اسان وڏو ڪٽڪو ڏنو آهي پر ڇورا بي حيا ۽ بي نيم ڪان تون ٻه ٽي ڏهاڙا گهر کان ٻاهر نه نڪرجان. ادا تون ته هتان جو ڪمدار آهين، تنهنجو هت وڏو داٻو آهي، پوء به تون انهن ڇورن کان ڊڄين ٿو. مان انهن کان ڪونه ٿو ڊڄان. منهنجي سامهون آيا ته ڄنگهون ڀڳل هوندن، پر تون انهن کي ملندين نه، توکي اجايو بيعزتو ڪندا، ٻيو مڙئي خير آ. ادا، هاڻي هو ادا ماجد سان چپ پئجي ويا آهن. جتي به ادا انهن کي ملندو نه، ڇڪ ڇڪاڻي ضرور شروع ٿي ويندن. ادا، جيڪڏهن هن چڪر مون سان ناانصافي ڪن نه، پوء رئيس کي چئي انهن ڇورن کي پوليس جي هٿان ٽنگرائجانء. صوبيدار رئيس تيرا لڌي مات ڪري ويندو. ماوا ڪير وني چچل ڪوئي پئي نه پنڌ. توهان ڇا ٿا سمجهو ته توهان ڊيڄارڻ ۾ مون کي ڪامياب ٿي ويندؤ؟ مان توهان کي ڪڏهن به بخش نه ڪندس. ايڏي مجال جو توهان قانون ۾ هٿ ٿا وجهو. اسان قانون جي محافظ ۾ هٿ ناهن وڌا، پر هڪ وڏيري جي دلي ۾ هٿ وڌا آهن. زبان سنڀالي ڳالهاء. بس! تون اسان کي ادب سيکاريندين؟ پهريان تون پنهنجا ڪرتوت ڏٺا آهن؟ عوام جو رت چوسي چوسي وڏا بنگلا ٺاهيا اٿئي ۽ تون وري پاڻ کي ايماندار ٿو سمجهين؟ تنهنجي ڪارن ڪرتوتن جا ثبوت سڀ وڏي وٽ موجود آهن. اسان توکي عزت سان سمجهائڻ لاء آيا آهيون ته سڌري وڃ. ۽ جيڪڏهن ٻيهر وڏي سان بدتميزي ڪئي نه، وچ شهر ۾ گوليون ٺوڪينداسون ۽ تنهنجي ٿيل ڪرپشن جا سمورا ثبوت تنهنجي مٿان اڇلائي ڇڏينداسين. اڄ کان پوء جيڪڏهن تون ڪنهن به ايماندار يا بي ڏوهي ۾ هٿ وڌو ته ته تنهنجو انجام موت هوندو، موت! هاڻي اسان ڪنهن به راشي آفيسر کي بشڪ ڪونه ڪنداسين. سڌري وڃ ته سٺو ٿي، نه ته توکي اسان سڌارينداسين. اچو. پٽ، جيڪڏهن گهر جو گاڏو هلائڻو آهي ته هاڻي توهان ٻنهي کي ڪمائڻو پوندو. بابا، مان ته اهو ئي سوچيان ٿو ته ساڳيو گور وارو ڪم شروع ڪيون. هڪڙو ڏينهن گور تي مان ويندس، ٻئي ڏينهن ادا خودن ويندو. مٺو، اهو ڪم تون پاڻ لاء سوچ، مون کان اهو گور جو ڪم ڪونه ٿيندوئي. وات سڄو ڏينهن گهٽي ۾ پٽالا وٺو، پٽاٽا وٺو، مون کان اهو ڪم ڪونه ٿيندوئي. ها ادا، وڏو آفيسر آهين جو توکان گهور جو ڪم نه ٿيندو، ماني ته ٽي ويلن جون کايو وڃي. اسان کي ته مڙئي واٽ الله جو گرهه ملي پوندو. اڙي نڀاڳا ڇورو، توهان پنهنجو سايو ڪيو. مان وڃي رئيس منصور خان وٽ نوڪري ڪيان ٿو، منهنجو پيٽ گذر ته اتان ٿي ويندو. ادا مٺو، منصور خان وٽ منهنجي لاء ڪم به تاڙجان. ڀلي، مٺو ڪو ڄڻ ڊي سي جو پٽ لڳل آ، جو پاڻ سان گڏ تو لاء به ڪم تاڙيندو. ات پاڻي ته پيار. اسان کي ته اها سوچ ئي ڪونه هئي ته پوليس اسان مان ائين جلدي هٿ ڪڍندي. مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته مير شاهنواز خان اسان تي ايڏو مهربان ڇو ٿي ويو آهي؟ ان جا ٻه ڪارڻ آهن چاچا. هڪ ته اسان جو منصور خان طرف لاڙو ڏٺائين. ٻيو اهو ته اسان مير شاهنواز خان کان پري ٿيندا وياسين. هن اهو سوچيو ته ڪٿي اهو ڳوٺ به منهنجي هٿن مان نه نڪري وڃي. اڳتي جو ڇا سوچيو اٿئي پٽ؟ مير شاهنواز خان اسان ڌرين ۾ فيصلو ڪرائڻ چاهي ٿو ۽ مون کي اها صلاح توهان ٻنهي وڏن کان وٺڻي آهي. جيڪڏهن اسان فيصلو نه واريو ته پوليس جو زور وڌائيندا، ٻيهر اسان کي تنگ ڪندا رهندا. پر ان فيصلي تي سوٽ وارا راضي ناهن بابا. جيڪڏهن اسان فيصلو نه ڪيو ته مراد وارن کي سزا لڳي ويندي. ۽ توهان کي پوليس روپوش ڄاڻائي ڇڏيندي ۽ اسان کي فيصلو ڪرڻ گهرجي. ها پٽ، ادا صحيح ٿو چئي. فيصلو واري اچوس. جيڪڏهن فيصلي ۾ مطمئن نه ٿياسين ۽ انصاف نه مليو ته صاف انڪار ڪري ڇڏينداسين. ٺيڪ آ بابا، مان اڄ ئي وڃي شاهنواز خان سان ڳالهايان ٿو. سڀ کان پهريان ته ٻارن کي واپس گهر وٺي اچو. نه بابا فيصلي کان پهريان ٻارن کي هتي واپس ناهي آڻڻ. ڇو ته رهزن وارن جي مٿان ڪو به ڀروسو ناهي. ڪجهه به ڪري سگهان ٿو. سوٽ! سر مان هاڻي وڌيڪ منصور خان کي برداشت نٿو ڪري سگهان، جيترو جلد ٿي سگهي هن جو بلو ڪيو. صرف توهان نه، منصور خان جون ٻئي هنڌان به شڪايتون آيون آهن. سر پوء اوهان حڪم ڪيو ته مان منصور خان کي گرفتار ڪري اچي لاڪ اپ ڪيانس. منصور خان ڪو عام ماڻهو ناهي جو هن کي اسان گرفتار ڪري اچي لاڪ اپ ۾ بند ڪنداسون. هو قانون پڙهيو ويٺو آهي، هن لا جي ڊگري حاصل ڪئي آهي. ان کي گرفتار ڪرڻ لاء هڪ ته اسان کي ثبوت جي ضرورت پوندي، ان کان پوء ئي اسان منصور خان جي گرفتاري جا وارنٽ ڪورٽ مان حاصل ڪري سگهنداسين. جيڪڏهن تو بغير وارنٽ جي منصور ۾ هٿ وڌا ته هو هن شهر کي محشر جو ميدان بڻائي ڇڏيندو. سر، جنهن مون ۾ هٿ وڌا، مان ان کي بخش ڪري ڇڏيان؟ توهان منصور جي ڇاڙتن ۾ هٿ وجهي سگهو ٿا. انهن لاء هن شهر کي دوزخ بڻائي ڇڏيو ته جيئن سڀ جو سڀ منصور جو ساٿ ڇڏي ڏين يا هي شهر ئي ڇڏي وڃن. اوڪي سر، انهن سان مان اهو ئي حشر ڪندس. جنهن ۾ هٿ وجهين، ان تي ڪوڙي سچي اين سي ضرور داخل ڪجان، جيئن ڪم قانوني لڳي. سر، ڪم پڪو ڪري پوء انهن ۾ هٿ وجهندس. توهان ان ڳالهه کان بي فڪر رهو. اوڪي خان صاحب، توهان وڃي پنهنجو ڪم ڪيو. يس سر. اڄ مان توهان سان ملڻ ٿي چاهيان. اڄ مان نٿو اچي سگهان. ها سائين ها، مون کي ته اها اڳي ئي خبر هئي ته تون مون کي ناهين چاهيندو. مان چاهيندو آهيان توکي. اڇا ته پوء کڻ قسم. قسم کڻي ٿو چوان ان ذات جو جنهن جي ڪرم سان منهنجي پيدائش ٿي. ته پوء ٻڌاء ته تنهنجي محبت ڪنهن سان آهي؟ منهنجي پهرين محبت منهنجي ماء سان آهي، جنهن مون کي جنم ڏنو ۽ جنهن جي پيرن هيٺان منهنجي جنت آهي ۽ منهنجي ٻي محبت توسان آهي، جنهن سان زندگي گذارڻ جا وچن ڪيا اٿم. توهان ٻنهي کان به افضل محبت منهنجي ڌرتيء سان آهي. جڏهن به هي ڌرتي مون کي پنهنجي فرض لاء پڪاريندي ته مان پويان ان هستي جي سڏ کي به ڪنن تان ٽاري اڳتي نڪري ويندس، جنهن جي ڪک مان جنم ورتو آهي، جنهن جي پيرن هيٺان منهنجي جنت آهي. پوء تون ئي ٻڌاء ته ڇا مان تنهنجي سڏ تي ورڻو آهيان؟ ٿورو انتظار ڪر. وڏو سخت دل انسان آهي. ان سان مان زندگي ڪيئن گذاريندس؟ هي نڀاڳا ته سامهون اچن ٿا پيا. جيڪڏهن واپس نه ٿيم ته ڪندا پوري ڳوٺ ۾ بيعزتو. پاڻ ته آهن ئي اصل کان بيعزتا، پر منهنجي عزت کي ڌوڙ ملڻ ۾ دير ئي نه ڪندا. سٺو انهي ۾ ٿي ماجد ته پاسو ڪر چرين کان. ادا ماجد وڃي ٿو پيو، ڇا صلاح اٿئي، ڏيانس اڇل؟ ادا پهرين پادرن جو بت مان سور ئي ختم ناهي ٿيو، تون وري ٻئي پادرن جي ڳالهه ٿو ڪرين. ادا جهيڙي ڪرڻ جي لاء دلير ته ٿيڻو پوندو آ نه. هائو هائو ڏيونس پو. ڀلي. اچ. تڏهن کان نه اهو جيڪو رئيس آ نه. سوڍل کي اهڙيون ته پٽيون پڙهائيندو جو اهو سوڍل پاڻ ڄاڻ وڃي رهزن جي جهوليء ۾ ڪرندو. ادا سوٽ ڪو ننڍو ٻار ناهي، جيڪڏهن ڳالهين ۾ ويندو ته سوچي سمجهي ويندو. هن سان گڏ چاچا وارا به هوندا. هي چاچي وارا وري ڪهڙا اٿيل ويٺل آهن؟ انهن کي ڪهڙي خبر ته خونن جي تڪرار جو نبيرو ڪيئن ٿيندو آ. سوٽ چئي ويو آهي ته فيصلو ضرور ڪندو، مڙندو هو ڪونه. وڏي ڳالهه ته اسان ان فيصلي کان آزاد آهيون. ماڻهو سوٽ وارن جا مئل آهن، هاڻي انهن جي مرضي آ ته اهو فيصلو ڪيئن ٿا نبيرين. ادا هو پيرل کي به فيصلي ۾ گڏ وٺي ويندا. نه علي خان نه. مون کي پوري پڪ آ پيرل تي ڪيڏو به زور ڇو نه لڳائين پر پيرل فيصلي ۾ ڪونه ويندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.